سلام كلكم كبرات تخاتلتنا دي channel حوكم دكتور تسفى لمي لو مدما بحدش فيديو مزيكم اللهو قال قرب زمهرنا زبلنايو نلوم عنتي بزعبا دركت إنا كنزرارب نقرب مبرهق خوننا منتي أبزانا لو عنتي فيديو نزرارب اللور استيحاد شمون تشعتر استدت كوني مالتيو مجمريا بزعبا دركت انتايو زبل كنزراربنا دركت كبهال كله معاس بخمي مالتيو قال أي أفات أترى دركت بخمي مجديو ناب دركت صغير ويكا كم وزغيمون قربون بزعبا ما عند أنا نشتي مبرهي كنوستخلينا مالتيو مخنيات دركت انتايو ناب دركت زمرحنا نجرسي انتايو كنرينا كموها سعبينات دركت كانتايو دحر يتحكموا دركت ويكاتي سقيل كان دحر يخايو ناب منتايو زمرحنا بدحريو دما أجابب أفواوسو نابنت نحنا خنقبرو نخيل عينة أجابب أفواوسا مالتي حكيم زي بلو انت دا نسو مسقبرنا دي حشنا معاس ناب حكيم كن كيد كم زلنا خا نقرأ مقدنا خنزاربينا شعوقو جن ناب حكيم مسكدنا خا كمي عينة مرمراتات يخو قبرنا من البات هندبت كي كوننا تدالينا من تخن كيد بزعبوون قال قرب كن رئينا تن حفشاو خونا زغلا مرمراتات كن زاربينا بدحريو حكمنا وفاساسو أو فاوسو أبجزي هتوت وان ويكا emergency خون كلها كميوتي أفاوسو حبيرنا خن رئينا سلام تبق مكتتال كخونا لكم يمنا الشين بار بزعبا دركت نيشتي كنزارب دركت كنبلك لنا انتينا نبل زلنا حدسب نايك الكلموتا وي سجرا موتا كشجرن كله مالتناي إذا دما دقة خيوتة نويح كجبر كله ويون اتقلقل تطويلو دريقو ندقة موتا كعبين كله يتقلل زي لموديو دارجانو كله درجات عدم دما خطك عيخل دركت أب وانتنسن دحر حرسنون ببزحي كراي خيليو كمون لعل حشوسان حموشان عامت عدمن زلهم سبات زبزحي الرأى مالتيو بزعبا دركت هاب قلعوتن نفس صوراتن حانت فيديو ساريح لخو أبقو خنكاتاتلينا مالتيو نلوم جناح بحفشا بزعبا دركت أبع بيتي ويكا لعلي 18 عامت نزوخونو إنا خنري سلازي دركت نبلو معاسيو حدا سب معاسيو داريق اللخو خبل زخيل نابنت أبسومون انتو حدا تحتي سلسة جزي انت دا شنت بيت ويكا دقة دوات أخوينو زي حدايو قال أي دما اتي دوات زلو قلقل ازيو ترير عابي دروق ويكا رفتات عنكر كورحات زي امني زمسل انت دا أخوينو كمون اتي قلقل كوت خلو زجنق كان دحر كوينك انزا زغبرل كان تدا خوينو كوت خلو زون حدا ملكتناتيو مع انتخا ويكا اتي قلقل كنوت خلنا مولو بمولو بادو زخونه ويكا خمزي اوف ويلكا تعرف له عينت عرفت تسمعك قلقل مسددكايو كوم دحدي تسمعك تعرف زلو طراي كوينو تسمعك دحر كوينو زون حدا كابتي ناب درقت غصو زمرحي بفلاي انت دا عبيتي اب سدرانا نقل لنا خوينا بفلاي لعل سوسان حموشان عامت نساتهم اتي ناي قلقل موصا سمعي سلازي سمعهم ويون كوحد سلازي خيل ببزحي درقت اباتاتهم يرايمو نحنا بخمي ملكت نفلط مسيلكم توم ولدنا وي توم نحنا ناليوم زلنا سبات أب كبدهم كأنزا ويكا زخيل عول كبلهم كله جنق كبلهم كله حدا مخنياتناتو داريقهم كخونو خمزو خيلو أب جمت كنأتو يجبعنا يبزي ملكة زمالتي اسكي أبزيات السعب زلا سنترج نرأه زين استفعل عليه عينت نايك الكل ملكتيو كل جزء زخونه يكون سب بستخاء لمتن كالكل مسوات انت كمي كم زمثل مرأي ويمتمات ويمستبهال طبق يمثلني كم حكايم زي نجار زي نمعد مالتيو أبتن سئل خم نري عندنا أتن قطري حدا كلتن تن قدامه زلوا نايدركات ملكتين زياتن تحدى عنكر كوار كوينو جن تررتي كببتي خمسل خيل أمان دمسل نجار مالتيو
تخالأي دما عنكر كوار كوينو زتلقاقبه جن تي ጫፍጫፉ حبات قوبات زلو مالتي التسالسين الرابعين جن التنبور نبلو إيو مالتي زخونه يخون سبكا كمزة عينت كالكال نغوت بقليلو دوت قالو عينت كالكال اتحمشاين شاشاين جن ويكاتنا يموت اتازلو جن كتنزبه لك مخانو استلعله منالبات وطاعت كيكون ويونا وطاعت تقربه يخون بلو نخيل بدحرزي كمي ليو حدا دركات زفتر وي بخمي مقديو سب اب دركات زاتون تيلنا قرب بزعبا مع انطانان اسرارحون ناي اكلاتنا قرب كنزارب مع انطانا معلتاوي استات حدا نطب 5 لتر فساسي كاب قطين مع انطا يقبل كاب 300 كساب 400 مللتر دما اب ناب قلقل يوص مالتي ناب قلقل يصري مالتنا اينا حدا خبتي تغبارات ناي معانطا فساسي ممطاط نابنت اتماياوي كفال حجي 9% ناي تقلقل ماي ويكا فساسي ነገር ስለዝኾነ ንዕኡ ኣብ ممطاط ወይካ ይስሕቦ مالتي ሽዕኡ تخالأي وغنو دوما زي تقلقل ناب مهانتوس ገጹ ወይካ ናብቲ ተقلقل ንወጻሉ መገዲ ገጹ ንኽኸይድ ንኽጓዓዝ يحجز مالتي زين كلته تسالساي يسرحونا يحدا ناي معانطانات يججف معانطا ويكا قفع معانطا نبلو دما انتاي تيلنا نتي قلقل تقربو زلو يخزنو مالتي خزينو ويصنح كساعتي مدب غزيو زخونمو زوص مالتي سلازي ازي بروسيس زي اب غزي يمركوس مالتي غزي يوصدليو ابزي غزي زدمايو حدا سبنا بدرقت كبصح زخل حجنا ابنت نانوحه مسكده تي غزي قلقل اب تي كجف معانطا تعاقير وي تخزين نوح زبل ساعاتنا صنح خيد كله تي ممطاط ناي تفساسي نابنت نتماي جلزبلنايو ممطاط ايقارصني سقيل يزقصل حجي ازن دحرنا قصله خيدو انتاينا خونا خيد تقلقل انا درقه يخيد مالتي حجي چاو كابتي قلقل يسحابمو چاو انت دا تسحيبونا بدميات له خوينو شعو چاو سلازوص دما ماي معريو مستچاو يوص سلازي انت يخون اتي قلقل چاون ماين ناوحدو يخيدالو مالتي اب نبور وان سغرا ويكا قلقل نمهانتوس انتاي غبرو يسفحو ويكا صقط يبلو مالتي شعو اتي وشطاوي كفيل نايت مهانتوس انتاي يغبر مسيلكم ملكت نأمرو يسدلو نأمرو نتوم نيرف نغيرو يسدلو انتاي يسدلو حجي قلقل كنوصلو زغبانا غزي حجي كن شنت بيت كن كاي زغبانا غزي إلو يسدلو مالتي إذن تدع زي تسبن تدع زي سميعو وغن نزن تدع زي غيرو شعو ويون تقط عبيلو ندحر تاريفو اتي قلقل نلعل غوص يملسمو ستيل متمدرق ناقصله يخيد مالتي سلازي اذا حدا خافتي مغدي مالتي حصر بزبلغن مع تعابي مع انطانا غجف مع انطانا او يتقلقل دسرح تزبزح خفالو دما 9% مايو ازنا تمصو مسكده اتچاون كاونا وص مسكده تخال الكترولايت زبحال ويكاتي اگداس باعتاتون كاونا تسحب مسكده تقلقل انا درق يخيد بمطنتي اب اگجف معنطانا صنحلو دما بو مطن دما انا درق يخيد انا نبل زلنا مالتي اسكي ገለ خبت مخنياتات ناي درقت انتاي مخانم كنري ندرقت زسعبولنا ነገራት بعبي اب كلته يبقلو قداماي درجه كالاي درجه نبلهم تقداماي درجه ثلاثه مخنياتات አለው بسنترج غيره اب زي فيديو قريبلكم አለሁ ንዑ ትሪኦ ትخليكم بتقداماي درجه بثلاثه مገዲ ይስርዑ زي تفلጠ مخنيات አለው ኢዲዮፓቲክ ንብሎ ማለት እዩ እዚ ድማ እቲ ማዓንጣ እቲ ስሩሑ ጉቡእ ስሩሑ ወይ ከዓ ተገጅፍ ማዓንጣ ማለት እዩ ስሩሑ ጉቡእ ስሩሑ ንኸይሰርሕ ዝዕንቅጽ ወገለ ነገራት ምዝህሉ ንኣብነት ናይ ነርቭ ሽግር ምዝህሉ ወይ ናይቲ ምንቅስቃስ ሽግር ምዝህሉ ዝኾነ ካለ ማለት እዚ ብዙሕ ዘይተፈልጠ ነገር ክኸውን ይኽእል
تخالق زحول ويدنغواي نقلقل متحللاف مسرح اندحرالو خوينو مارا زدنغو اندحر كوينو تي قلقل كدفاء خلو تي ناتدفأ ناب مهانتوس نخبتصح نويح غزي زوسدلو اندحر كوينو ابزي اب ገለገለ ሰባት ከምዚ ከጋጥም خيلي بفلاي دما اب ደቅ ንስትዮ እዚ ከጋጥም خيلي بسنكناي هورمون مالتي ممزبال ስለዚህ ابزي خمز خنتاتون ድርቀት ክመጽ ይኽእል ናይ ሙጻእ ሽግር እንድሕራሉ ኮይኑ ከዓ እዙን ከጋጥም ይኽእል እዩ እዚ ናይ ሙጻእ ሽግር ኢልና ያደለና ኣብ ቁጥር 3 ዘሎ ንምንታይ የመልክት መሲልኩም ኣብ ማሃንቱስ ኮይኑ ሓደ ሽግራት ወይ ከዓ ጸገማት ማለት ኢና ኣብነት እቲ ነርቭ ንላዕሊና ኣእምሮና ምንጋር ኣብ ዝሽግረሉ እዋን ደይነግር እንተዳ ኮይኑ ወይ ውን ዝኾነ ካልእ ዝኽልክል ነገር እንድሕራሉ ኮይኑ እዚ ክንብሎ ንኽእሊና ናይ ሙጻእ ሽግር ንብሎ መብዛሕትኡ እዋን ኣብቲ ካልኣይ ደረጃ ምስ ንሰግር ድማ ሓደ መድሃኒታት ኣለው ናብ ድርቀት ከስዕቡልና ድኽእሉ ንኣብነት ናይ ጸቕጥደ መድሃኒታት ኣለው ካልሲየም ብብዝሒ ዘለዎም እዚኣቶም ብኻልእ መድሃኒታት ክቕየሩ ክእሉ እዮም ድሕር ድርቀት ኣለና ኮይኑ ወይ ውን ኣይሮን ሓጺን ንወስድ እንተደኣ ኮይና እዚ ውን ከምኡ ክገብር ይኽእል እዩ ካልኦት መድሃኒታት ድማ ንኣብነት ኣንቲ ዲፕሬሲቭ ንብሎ ወይ ከዓ ናይ ጭንቀት ወይ ናይ ስነ ኣእምሮ መድሃኒታት ውን ኣብ ከምዚ ተራለዎም ድርቀት ምምጻእ ማለት እዩ ስለዚ እዚኦም ነገራት ሳይድ ኢፌክት ክኾኑ ስለዝኽእሉ ከነስተውዕሎም ይግባእ እቲ ካልእ معقات معانتا اندحرار له خوينو معقات معانتا اندحر نبلا لنا خوينا خمي مالتي مسلكم زخونه حبط اما عنتا هاليو تدا نتي قلقل نخي كيد وين نخي حلف يخلكل اندحرار له خوينو ازي معقات معانتا نبلو مالتي قال ناي متحواس مغبي صقام اندحرار له خوينو እዚ ድማ ብምንታይ ክስዕብ ይኽእል ንኣብነት ሆርሞን ሃይፖታይሮይዲዝም ወይ ከዓ ታይሮይድ ይበሃል እዚ ኣብ ጉርንጉሪት ወይ ኣብ ጎሮና ዝርከብ ሆርሞን ንሱ ክውሕድ እንከሎ ሓደ ጸገም ከምጽእ ይኽእል ወይ ውን ሃይፐርካልሲየሚያ ንብሎ ካልሲየም ኣብ ኣካላትና እናበዝሐ ምስከደ ንሱ ውን ናብ ድርቀት ገጹ ከስዕበልና ይኽእል ማለት እዚ ናይ ምትሕዋስ መግቢ ሽግር እዩ ናይ ስነ ነርቭታት ጸገም እንድሕር ኣለና ውን እዚ ንኣብነት ፓርኪንሶን ዝበሃል ዝናይ ነብስኻ ደንቀጥቀጥ ሕማማት ቀጥቀጥና በልካ ከም ትኸይድ ዝገብረና ፓርኪንሶን ዝበሃል ሕማማት ከምዚ ዝኣመሰለ ናይ ነርቭ ሽግር ስለ ዝኾነ እሱውን ከምኡ ክኸውን ይኽእል ካልእ ስርዓታዊ ጸገም ሲስተሚክ ንብሎም ከበድቲ ሕማማት እዮም እዚኦም ስርዓታዊ ጸገም ንብሎ ዘለና አሚሎይዶሲስ ገለ ዝበሃል ሕማም ኣሎ ኣብዚ ክትገልጾ ቀሊል ኣይኮነን ብትግርኛ ውን ቃላት ስለ ዘይረኸብ ኩሉ ግን ከበድቲ እዮም ምናት ሙሉእ ኣካላትና ዝጸልዉ ማለት እዮም ካልእ ከዓ ናይ ስነ ኣእምራዊ ጸገም ሳይካትሪ ማለት እዚ ንኣብነት እዚ ኣኖሬክሲያ ነርቮሳ ዝበሃል ሕማም ወይ ከዓ ሰብ ካብ ክብደት ንኽጎድል ኢሉ ቀጻሊ ብዛዕባኡ ጭንቀት ክሓስብ ከሎ ሽዑ ኣብ ኣመጋግብኡ ይውሕድ ኣጸቢቑ ብዙሕ ኣይበልዕን እሞ እዚ ኸኣኒ እቲ ኣብ ኣካላቱ ዘሎ ስርዓት ብግቡእ ስለ ዘይከይድ ዘሎ እዚ ናብ ከምዚ ዓይነት ናይ ድርቀት ሽግር ክፈጥረሉ ይኽእል ማለት እዩ ብተወሳኺ ግን ቅልል ድበሉ ብቐሊሉ ክንርድኦም ንኽእል ንሕና ከዓ መዓልታዊ ነገራት እንገብሮም ነገራት ሳዕቤናት ኣለዉ ክውገዱ ዝኽእሉ ማለት እዩ እዚ ድማ እኹል ኣሕምልቲ ወይ ከዓ ዘይምምጋብ ፋይበር ዘለዎም ፍረታት ኣሕምልትን እኽልን ዘይምምጋብ ዝኣመሰለ እኹል ፈሳሲ ዘይምውሳድ ዝኣመሰለ ምንቅስቓስ ዘይምግባር ኮፍ ኢልካ ምውዓል ወይ ከዓ ኣብ ነዊሕ ሰዓታት ኮፍ ምባል ወይ ምድቃስ ከምኡውን መብዛሕትኡ ግዜ ናብ ሽቓቕ ክንከይድ ዝግባአና እናሃለዎ ከሎ ባዕልና ዓጊትናዮ ስቕ ምባል ማለት እዩ ዕሽሽ ምባል ዘይምኻድ ወይ ውን ሓደ እዋን ከኣኒ ኣመጋግባኻ ወይ ከዓ መዓልታዊ ትምገቦ ዝነበርካ መግቢ ብሃንደበት ምቕያር ኣብቲ ሽዑ እዋኑ ከምዚ ከጋጥመና ከም ዝኽእል ኣብ ግምት ከነእቱ ይግባአና እስኪ ናብ ሳዕቤናት ድርቀት ንሕለፍ ንኣብነት ድርቀት ሲን ተደኣ ደይተፈዊሱስ እንታይ እዩ ዘምጽእ ሓደ ካብኡ ልሙድ ዝኾነ ኦሞሮዲዮ ብምንታይ ይመጽእ ኣብ ዝመጽእ ዘሎ ቪድዮ
بسفح زبالة خنزارة لينا جن أموراديون تاي مالتيو موتر متنتات دم أب كفابي مهانتوس دلو مالتيو دركات كهلو قولو دما اتي داريق زولو ترير كوين زولو قلقل يسقطو سلازوهانا نتي متنتات دم كوتر يخل سلازي ناب كالي سعبين ناب أموراديو سعبين كمتسالنا يخل كالي ون مسنطق مهانتوسون كمتسالنا يخل نابنت اتي ترير زولو تقلقلك حلف كله نتي مهانتوس ወይ ከአነት ሞድ ከፋት ከፋል ናይ መቀመጫና ይቀደም ማለት እሱን ተዳቀዲድዎ ወይ ጭጨ እንዲሕዎ ናብ ካልእ ሳዕቤን ከምጻልና ይኽእል ማለት እዩ ብጣዕሚ ብዙሕ ቃንዛ ዘለዎ ይብርትዑ ከሸገረካውን ይኽእል ብድሕሪኡ ሙሉእ ምዕጻው ማዓንጣ ከጋጠም ይኽእል ናብነት እቲ ቀልቀል ካብ ምትራሩ ዝተላዕለ ካብ እምኒ ካብ ምዃኑ ዝተላዕለ ኮፍ ይብላው ማለት እዩ ሓደ ሰብ مش ተፈርፊዐ ይብል ተፈርፊዐ ክብል ኮሎሲ ብጣዕሚ በቃ ጠጠዊሉ ነንሕዱት ተነዲቁ ተነኮ ኮይኑ ኮፍ ይልለው ማለት ሕጂ እዚ ንብዙሕ ሽግር ፈጥረና ነቲ ብድሕሪኡ ዝመጽእ ዘሎ ኩሉ ቀልቀል ከምዚ ዕገት ይገብሮሞ ንላዕሊ ገጹ ናብ ማዓንጣና ናብ ላዕሊ ማዓንጣና ገጹ ተቀልቀልና ተኣከበ ይኸይድ እዚ ድማ ናብ ዘይተደልየ ቃንዛ ናይ ከብዲ ናብ ተምላስ ናብ ካልእ ካብኡ ዝኸፍእ ነገራቱን ከብጽሓና ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ምዕጋት የጋጥም ካብኡ ሓሊፍና ድማ እቲ መሃንቱስ ወይ ካ እቲ ቀዳማይ ክፋል ናይ እቲ መቐመጫና ደሎ ንደገ ከም ዝወጽውን ክገብሮ ይኽእል ካብቲ ምጽቃጡ ዝተላዕለ ሓደ ሰቡን ኢሕ ካብ ምባሉ ዝተላዕለ እቲ እዚ ብብዝሒ ኣብ ቆልዑ የጋጥም እዩ እቲ መሃንቱስ ንደገ ይወጽእ ማለት እዩ እቲ ብውሽጢ ኸውን ዝግብኦስ ብደገ ትሪኦስኻ ማለት እዩ ትስጋ ስለዚ እዚ ክኸውንካ ኣይግብኦን እዩ ማለት እዩ ምክንያቱ ነቲ ጭዋዳታት ይሃስዮ ስለ ዘሎ ካብኡ ሓሊፉውን ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ እንታይ ከጋጥም ይኽእል ይመስልኩም ምትሕልላፍ ኦስትሮጅን ዝበሃል እቲ ንደቂ ኣንስትዮ ኣገዳሲ ዝኾነ ሆርሞን እሱ እውን ኣሎ ንኣብነት ኣብቲ ማዓንጣ ሓደ ካብቲ ክጉሓፍ ዘለዎ ተወሳኺ ወይ ኤክሰስ ዝኾነ ኤስትሮጅን እዩ እንድሕር ድርቀት የጋጥም ኣሎ ኮይኑ ግን እዚ ኤስትሮጅን ከም እንደገና ይምጾ እሞ ናብ ደም ይኣቱ ስለዚ ዕብለላ ኤስትሮጅን ወይ ከዓ ዶሚናንት ኤስትሮጅን የስዕብ እዚ እንታይ ክገብረለን እንታይ ከምጻለን ይኽእል ደቂ ኣንስትዮ ብተዛማዲ ከም ንኣብነት ዘይስሩዕ ወርሓዊ ጽግያት ከምጻለን ይኽእል ቃንዛ ዘለዎ ወርሓዊ ጽግያት ቃንዛ ኣዝዩ ይብርትዕ ከቢድ ዋሕዚ ወርሓዊ ጽግያት ብዝሕ ደም ይፈስስ ከምኡውን ቅድሚ ወርሓዊ ጽግያት ዘሎ ቀልውላው ኣዝዩ ከም ገለ ይኸውን ቃንዛ ኣጥባት ምቅያር ስምዒት ዝኣመሰሉ ምልክታት ክንርኢ ንኽእል ኣብ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ስለዚ ድርቀት ሕማቕ እዩ ሓደገኛ እዩ ብድሕሪኡ ካልእ ከኣኒ ታይሮይድ ዝበሃል ሆርሞን እዚ ዝበልናዮ ኣብ ጎሮሮና ዘሎ ዝበልናዮ እሱ እውን ብድርቀት ይጽሎ እዩ ንኣብነት ኣብ ማዓናጡና ሓደ ባክቴርያታት ኣለው ንጥዕናና ንነፍስና ጠቐምቲ ዝኾኑ ደይጎድኡና ማለት እዩ ኣብዚ ኣዮዲን ሓጺን ነሓስ እዚኣቶም ንታይሮይድ ሆርሞን ብጣዕሚ ኣገደስቲ እዮም ካብቲ ዘይንጡፍ መልክዕ ታይሮይድ ናብ ንጡፍ መልክዕ ታይሮይድ ንቕየር ብጣዕሚ እዮም ዝሕግዙ ንኣብነት ከም በዓል ዚንጎ ዝኣመሰሉ ማለት እዩ ዚንክ ኢና ንብል ዘለና ማለት እዩ እንድሕር ታሽሙ ኮይኑ ግን ድሕር ድርቀት ኣሎ ኮይኑ ግን እንታይ ከምጽእ ይኽእል እዚ ምዝምባል ይፈጥር እሞ እንታይ ይገብረሉ ንሰብ ድኻም ከም ዝብል ይገብሮ ክብደት ከም ዝውስኽ ይገብሮ ምጉዳል ጸጉሪ ክረግፍ ይጅምር ዘይምዑሪ ሆርሞናት እቶም ካልኦት ሆርሞናት ከኣኒ በዚ መጠን እዚ ከም ዝጉዱ ወይ ከዓ ከም ዝትንከፉ ክገብሮም ይኽእል ማለት እዩ ብድሕሪኡ ቀጺሉ ድማ እዚ ድርቀት ነየናይ ንምቁጽጻር ኮርቲሶል ዝበሃል ሆርሞን ኣብ ኣካላትና ይጸልዎ ማለት እዩ እዚ ሕዱር ድርቀት እንድሕር ኣለካ ኮይኑ ኮርቲሶል ዘይምዑርይነት ክፈጥር ይኽእል እዚ እውን ከምቲ ዝበልናዮ ቶም ማይክሮቢያል ኣብ ኣካላትና ዘለው ቶም ቁልብ ባክቴርያታት ኣብ ከብድና ዘለው ነቲ እዚ ኮርቲሶል ጸቕጢ እንዲሁ ብብዝሒ ክፈጥር ድኽእል እንተደኣ በዚሑ ንዕኡ እዮም ዘጉድልዎ ነይሮም ስለዚ እንድሕር ድርቀት ኣሎ ኮይኑ ግን ንሳቶም ፋሕፋሕ ይብሉ ስለ ዘለው ወይ ይጉድኡ ስለ ዘለው ንምንታይ ሽግር ይፈጥር ነዚ ኮርቲሶል ንምቁጽጻር ሽግር ይፈጥር
ስለዚ እዚም ድሕር ተማዛቢዑ ከንታይ ይኸውን ተልና ጸቅጢ ወይ ከዓ ጭንቀት ወይ ዲፕሬሽን ንምቁጥጻር ይሸግረካ ደረጃ ጭንቀት ይውስኽ ድቃስ ፋሕፋሕ ይብል ማለት እዩ ሓፈሻዊ ትጥዕናኻ ወይ ከዓ ሓፈሻዊ ጽቡቕ ዝስምዓካ ስምዒቱን ክጽሎ ይጅምር ኣሞዳታ ምጉዳል መርዛምነት ክውገድ ይግብኦ እዚ ክብል ከለኹ ግን ንኣብነት ድሕር ቀልቀል ርኢናዮሲ እቲ ኣካላትና ኣየድልን እዩ ኢሉ ዝበሎ መርዛም ዝኾነ ነገር እዩ ዝጉሕፎ ማለት እዩ ሕጂ እንድሕር እዚ ቶክሲክ ዝኾነ ነገር ኣብ ኣካላትና ስቕ ኢሉ ቀፂሉ ግን እቲ ቶክሲክ ነገር ኣብ ኣካላትና ይበዝሕ እሞ ስለዚ ኣካላትና ከዓ ዘይንቡር ወይ ከዓ ከምዚ ኣብ ከብድኻ ጾር ዘለካ ኮይኑ ይስምዓካ ዕውልውል ብለካ ዕግርግር ብለካ ድኻም ይስምዓካ ናይ ቆርበት ነገር ዝኾነ ፍሉይ ነገር ትርኢ ረስኒ ክገብረልካ ድቃስ ክሽግረካ ይኽእል ከምስታት ዝኣመሰለ ከስዕበልካ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ መወዳእታ ብዛዕባ ኣገባብ ፈዋውስኡ ግን ክንዘራረብ ናይ ግድን እዩ እሱ ይኸዓ ተቐንዲ ዘገድሰና ማለት እዩ ሓደ ካብቲ ኣገባብ ፈዋውስኡ ዝያዳ ማይ ምስታይ እዩ ንድርቀት ከተወግዶ እንድሕደሊኻ ፈሳሲ ወይ ከዓ ማይ ምስታይ እዩ ፈሳሲ ክንብል ከለና ከም በዓል ሽኮር ዘለዎ ሶዳ ምስታይ ካርቦን ዘለዎ ነገራት እዚ ኤነርጂ ድሪንክስ ገለ ዝበሃል ንሱታት ሕጂ ኣገዳሲ ይኮነ ሬድ ቡል ገለ ዝኣመሰለ ማለት እዩ ሕጂ ጽቡቕ ኣይኮነን ከም እንደገና ተመሊሱ ካልእ ሳዕቤናት ከም ጸልና ክእል እዩ ምክንያቱ ኒኮቲን ገለ መለ ስለ ዘለዎ ንዘይተደልየ ምጽማዕ ወይ ከዓ ምጉዳል ወይ እውን ቀልጢፍና ሃምሸይን ክገብረና ክእል ስለዚ ታብ ኣካላትና ዘሎ ማይ ከም ዝጎድል ክገብሮ ይኽእል ስለዚ ናብ ድርቀት ከስዕበልና ክእል እዩ ማለት እዩ ብሓፈሻ ግን ማይ ምስታይ ኣገዳሲ እዩ ኣብ ኣካላትና ሓደ ሓደ እዋን እንተደኣ ኣገዳሲ ኮይኑ እቲ ማይ ንእሽተይ ጨው አንጥባቢልና እንተሰቲናዮ ኣብ ኣካላትና ናይ ምምጻው ተኽእሉ ወይ ከዓ ኣብ ኣካላትና ካብ ብዙሕ ግዜ ሽንት ቤት ምምላስ ይኽልክለና ማለት እዩ ካልእ እውን ብዛዕባ ምስታይ እናሃለና ከለና እቲ ቡን ምስታይ ጽቡቕ እዩ ማለት ክበዝሕ የብሉን ንመዓልቲ 3 ግዜ 4 ግዜ ቡን ምስታይ እዩ ዳ ዘይድለ ዘሎ ምክንያቱ ብዙሕ ቡን ምስታይ ማለት እንታይ ገብረና ተካፈይን ኣብ ኣካላትና ዘሎ እንታይ ገብሮ ክእል እዩ ንሰብ ብዙሕ ግዜ ንሽንት ቤት ከም ዝመላለስ ማይ ብዙሕ ኤክስትራ ከም ዘፍስስ ወይ ከዓ ሽንት ማይ ከም ዝፈስስ ሸይን ክገብሮ ይኽእል እዩ ስለዚ እዚ ከዓ በኣንጻሩ ይኸውን ኣሎ ማለት ግን ሓንቲ ግዜ ኣብ መዓልቲ እንተደኣ ንሰቲ ኮይና ግን ማራ ደይተረረ ከዓ ክኸውን ከሎ ሓደ ሓደ እዋን ነቲ መዓናጡና ከም ዝንቀሳቐስ ብምግባር ነቲ ጨዋዳታት ከም ዝጭበጥን ከም ዝርጋሕን ብምግባር ካብ ድርቀት ክከላኸለልና ብመጠኑ ይኽእል እዩ ማለት እዩ ብዛዕበየ ግን ማይ ምስታይ ዝሓሸ እዩ ማለት እዩ ካልእ ዝያዳ ፋይበር ዘሎ ንኣብነት ኣሕምልቲ ባምያ እንጣጢዕ ተምሪ ጥረታት ከም በዓል ፉል ፍረታት እውን ከም በዓል ባናና ምብላዕ ብጣዕሚ ጽቡቕ እዩ ነዚ ከዓ የጉድለልና እዩ ካልእ ዝያዳ ኣካላዊ ምንቅስቓስ ምግባር ንኣብነት ወክ ምግባር ንሓደ ፍርቂ ሰዓት ንመዓልቲ ብእግርኻ ምንቅስቓስ ወይ እውን ሙግያይ ወይ ከምኡ ዝኣመሰለ ነገር ወይ ጂም ምኻድ ማለት እዩ ዝኾነ ንዓኻ ዝጥዕመካ መገዲ ወይ ዝጥዕመኩም ክንገብር ንኽእል ግን መዓልታዊ ከምኡ ዓይነት ምንቅስቓስ ኮፍ እንድሕር በዚሑ ግን ብዙሕ ግዜ ናብ ከምዚ ዓይነት ናብ ድርቀት ከስዕበልና ይኽእል ማለት እዩ ድሓር ሓምሸይቲ ውፅኢት ጸባ ከተውሕድ ምፍታን ስለምንታይ ኢና ውፅኢት ጸባ ንብል ዘለና መስለኩም ጸባ ካልሲዩም ኣለዎ እንድሕር ካልሲዩም በዚሑ ከዓ ድርቀት ክመጽእ ይኽእል እዩ ጠቕላላ ጸባ ንግደፎ ኣይኮንና ንብል ዘለና እንታይ ደኣ ነውሕዶ ንመዓልቲ ብዙሕ ግዜ ንሰቲ ተደኣ ነርና ኮይና ካብ ሓንቲ ኩባያ ኣይንሕለፍ ወይ ከዓ ብመጠኑ ከከምቲ ንዓና ዝጥዕመና ማለት ተደኣ ናብ ድርቀት ገጹ ዘይስዕበልና ኮይኑ ተበልናዮ ጽቡቕ እዩ ካልእ እውን ኣሎ ሩዝ ንኣብነት ብብዝሒ ምብላዕ ብፍላይ ተደኣ ዘይቲ ዘይብሉ ኮይኑ ወይ ጽቡቕ ጌር ዘይተጠቀ ኮይኑ ወይ ገለ ሩዝ ማይ ናይ ምምጻው ሓይሊ ስለ ዘለዎ ሩዝ ዘይበዝሐ ጽቡቕ እዩ ካልእ ኣብ ዝኾነ ፋርማሲ ኦቨር ደ ካውንተር ማለት እዩ ብዘይ ታሽሙ ብዘይ ናይ ሓኪም መእዘዚ ወረቐት ክንወስዶ ንኽእል እንተሃሊታ እዩ ማግኔዚየም እዩ ማግኔዚየም
كاب 200 كساب 250 ملي جرام حنتي نمعلت اندحر وسيدنا اخوني مغنيزيوم بطعمي بالانس دغبرون ناي كالسيوم كومون كال نغرات اب اكلاتنا زلو سلازي مغنيزيوم كنوسدون نخلينا مغنيزيوم بحفشا ندقاسون عبي ترى سلازلو مالت عمق زبله دقاس نختقس يحجزك سلازونه مغنيزيوم بمشت انت وسدنايو صبوي زخونه يكون فارماسي كما خرنا يخلي بزعبا زي مالتيو كيدنا بقليلو مغنيزيوم دليل لخو كندزيا ملي جرام تخون انت رايلنام بقليلو هبنا يخليام نغازينا هنطقم نخلينا مالتهم فتنو نخلينا بحافشا جن ازي ابلا علي تقسنا زلنا نابنت ماي مستاي قصالي خللو احملت مبلاع ازي بعلباميا جلزبلنا نجدن اقداسيو من قسقاس اكلات بتاع اقداسيو مغنيزيوم كي وسنا خمان ازيم سلسته تراي اخلتيوم اخلاتيوم مالتي سلازي بخمز مقادي كنفوسو نخلينا امبقار ازو كله غيرنا انت دا زي حشونا معاسينا دا انا بحكم كنكيد زلنا اب كمي كونتاتينا كنرأ زلنا زبل حتو اندحرالو خوينو زنا ابنت ابل علي زتزاربنالو اغبابات انت دا نتدرقط طومو بال ابيو قال خالق مخنيات كله سلازي خيل حكم كنرأ كنكيد علينا مس حكم قصرا نحزالنا بقت على درقت مزهلو ولا اذ كل نجر ناغبرنا خلنا خات درقت مليسو نا تمالالسه دشغرنا انت خوينو منفحت خبد زغبرنا تخوين مسؤون قنزا ناي كبد انتدا علونا ازون حدا مخنياتيو كنرأ كنكيلالنا اب قلقلنا دم وي مغلي وي حبري ملوواطنا ابنتنا بصليم ازيو حرورو صليم ناب كارترام ز مقيار جميرو إذا خا كنرأ لنا من البات وشتاو مدميت غيرنا خينخون وي كرخص غيرنا خينهلو كنرأ يغبانا كبدتنا سقيلو بعلنا كي مدبنا خلنا بعلو كغودل مزجمر سقيلو نوبلنا بلعنا نبو الناس تناخلنا قد سقيلو ندحر غدلت وي كا مغدال واغان مغدال كبدت انتدالو خوينو ازون كنرأ يغبانا مسترقت كل غزي دخام انتداد سمعنا خوينو خا دخام قصالي زي قوارص دخام تدالو خوين مستدرقت زون حدا مخنياتيو درقت زفترو كال مدحانيتات ونوسد ندحرالنا نابنت اوبويد دبلنايو زناي قانزا مقنس مالتيو دحر نوسدالنا خويننا ناي قدن درقت كفترنا سلازي خنسو نحكيم كيرنا ات مدحانيتنا من تخيرو نحكيم قصرا خنغبري غبانا مالتيو حراين بار ناب حكيم مسكدنا خ انتا يو دصبينا نجر مخنياتو كل سب كيتدالو يخيد ويكا ابو امرو زخونه نجر طرح مدهانيت كهبوني يميلو سلاز خيد اتي حكيم كامرمره خيغبره خير اي خيفتشه مدهانيت سلازي صحف شعو ابزي قرب ممتا يفطر يخيل سلازي اتن حكيم كغبرنا زخ نجرات انتاين اتي شجرنا مس نجرنا يو اتقدامي تخغبرنا زخل كبدنا خمرمرنا اي مالتي كبدنا خمرمرنا خلو دما بايدو بمدهساس كخون يخيل ابلع خبدنا بمصقاط كخون يخيل بسمعيت ستيتوسكوب غيرو دما بمسمع كخون يخيل مالتيو بعينو بمرأيون ناي قدن كغبرو زلو منالبات حبط وي كا زخونه زي نبور اب قدمي اب عين خازر نجر كهيلو زيتات كغبري غبوي مسا الغبا بيلو جن دغبرا خاليت دما اصابعتو اب مقمጫ بمتاو حنتي كفالنا حنتي اصابعتي اب مقمጫ يتيو ناي قدن ازي قلقل ديو ويس حبات ديو انتاي يزلو يلو كدسسو ناي قدن كدلي مالتيو እዚ ግን ከምኡን ዘይት ነገር ጀል ገለመለ ይጥቀሚው ማለሲ አግሬሲቭ ምንት ከይከውን ብድሕሪው ድማ እዚ ገይሩን ተዳ ነገር ምርዳ እንድሕራቢው ኣብ መቀመጫና በቀሊሉ ዝኸፍት ሓፂር መሳርሕት አላ ንሽተይ ሳኻ ሬክቶስኮፕ ትበሃል ከፊታ ምንት ከተሪኦ እንታዩ ምናልባት ሕበጥ ዲደሎ ዝኾነ ነገር እንታይ ዝዓግት ደሎ ንኽሪኦ በቀሊሉ تطقمو نسا سلازي ساختقم خيلي كابزي نلعل انت حلفو تنجر ترا خبيدو جن ناب كولونوسكوبي زبهال ناي حدا خالق كيلا بمقمጫ زاتو نشتو كاميرا زلاتا تبو غيرم وشتاتيوم يريو مالتي زي تا كاميرا تحجزوم تا تبو تحجزوم وشتنا اتوت بمقمጫ اتيا ناب العالم عنت اتخيد نساتهم كابو كمبيوتر يريو مالتي متايو ابت مجدي كالكيلو زلو نمفلات يخا ازتقم مالتي ساع كندو بتصحسي يخيليو
بقرا موداتا أب جزية هتوت وان انتاي زجبر حكيم انتاينا زجبر لنا بحكمنا بهتوت انت داخلنا انت داينا شعو كليكس زبهال فساسي قالو زي لاكزيتيفي دبهال بمقمጫ ياتو كمزي وسدا بجزاها خبلو خاي اليوم حسكايه تغيد ويون اب حكمنا بعلم كمنا جبرو كحجزو خاي اليوم ويون مسارح تطقيمو نتي اب مقد عاطيو زلو ترير زبهال قلقل ببحده ወይ ካ ናፍረሰውን ከውጾ ይኽእል እዩ ግን ኣብዚ ኩሉ ከይበጻሕና ከለና ግና ከምቲ ኣቀዲምና ዝበልናዮ ኣመጋግባና ብምቕያር በቀሊሉ ምንቅስቃስ ብምዝውታር ፈሳሲ ብብዝሕ ብምስታይ ዝኣመሰሉ ነገራት ብምግባር ነዚ ነገር እዚ ክንፍውሶ ንኽእል ኢና ናብ ዝዓበ ካልእ ሽግር ከይከደ ከሎ ማለት እዩ እምበኣር ናይ ሎማዓንቲ ትምህርትና ነዚ ይመስል ብዛዕባ ድርቀት ብሓፈሻ እዚ ዝረኣኹሞ እዩ ነይሩ ተስፋ ገብር ገለ ነገር ከሲብኩም ክትኮኑ ገለ ነገር ውን ተጠቂምኩም ክትኮኑ ተስፋ ገብር ባይ በሐውኩም መጠን ግን ሙሉእ ጥዕና ሙሉእ ሓይሊ ይምነየልኩም ኣብ ዝተረፈ ኣብ ቀጻሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ክሳብ ሽዑ በሰላም ጽንሑ ንዝኾነ ዘለኩም ሕቶ ወይ ሪኢቶ ድማ ኣብ ዝታሕቲ ኮመንት ጽሓፉለይ ተተኻኢሉን በኢሜይል ክጽሕፉለይ ትኽእሉ ኢኹም بستخالن متن بتزلني جزيات أبي بدما كحجز دلوية يغني لي